خاف انت اشتريته. والله انا فخور جدا اني لبستها، ما اشتري، هذه هديه من ايمن حسين. يعني وانا اتشرف اني البس هذا القميص. بعد المباراة هذاك يا ايمن حسين. بعد المباراة كنا واحد وايمن حسين. شنو شعورك بعد هذا؟ والله فرحه. الحين بروح البيت احطه ببرواز. قميص افضل مهاجم باسيا. تصير ذكرى، بس عشان اخبر اولادي ان هذا قميص ايمن حسين. شنو شعورك؟ والله شعور يعني هو فوز واحد، فوز العراق فوز عمان هو فوز واحد. صح. طيب بس هذه يعني قدر الله ما شاء فعل. بس انت فرحتك كبيرة بالدرجة. والله الحمد لله رب العالمين، فرحه دائمة، دام امه عربية كل يوم بنفرح ان شاء الله. شكرا جزيلا. مشكور مشكور. زين تبيعه؟ لا مستحيل ابيع، مستحيل. 1000 ريال. 2000؟ 3000 ريال. ما ابيع، قلت لك الحين بحطه ببرواز، ليش ابيعه؟ لهالدرجة؟ والله هذا احطه على برواز في البيت وانا مرتاح.